ئاتا-ئانىنىڭكىنى يۇلۇپ ئېلىپ يەۋاتقان پەرزەنتلەر. دادا بولغان، ئانا بولغان ئادەم پەرزەنتىدىن ھېچنېمە تەلەپ قىلمايدۇ. ئوغلۇم، سېنىڭ بۈگۈن دەم ئېلىشىڭ ئىكەنغۇ؟ ھە، دەم ئېلىشىم. بۇ ئۆيدە ئولتۇرۇۋەرمەي، مۇنداق بىللە چىقىپ بىر ھاۋا يېگەچ قايلىق بالام. دادا، ئاران بىر ئارام ئالغان چاغدا، مە، ماشۇ بىر خەجلەپ ئۆزۈڭ كۆڭلۈڭ خالىغان يەر بىر پېقىر ئاپ كىرە، ئۆيدە بىر ئولتۇرۇپ دەم ئالاي. ھەي، ماشۇ كارتام يېنىمدا بولغان بولسا، ئۆزۈم ئېلىپ، ئۆزۈم خەجلەتتىم. بالىنىڭ ئاپىسى قىزنىڭ ئۆيىدە. كۆرمىگىلى 10-15 كۈن بولدى. مەن ئوغلۇمنىڭ قېشىدا. ھەي. ھە، بالىلار ياخشى قاراۋاتامدۇ؟ ھە، ياخشى قارىغان بولسا بوپتۇ. ھە، بىزنىڭ بالىلارمۇ يامان ئەمەس، لېكىن، ھە، دېگەنكىدەك ئەمەس. ھە، ئۆزىمىزنىڭكى مائاشلىق كارىمىز قولىمىزدا يوق، قارا. ئاي، بالىلارنىڭ بەرگىنىگە قاراپ ئولتۇردۇق ھازىر. 10 كوي بېرەمدۇ، 20 كوي بېرەمدۇ؟ ھە، ئاشۇنداق قاراشلىق بولۇپ قالدۇق، ئاداش. ھە، بالىنىڭ ئاپىسى بولسا، قىزنىڭ ئۆيىدە. مەن بولسام ئوغۇلنىڭ ئۆيىدە. ھە، تېنىمىز ساق، لېكىن ئەمما بالىنىڭ قولىغا قارىغاندىكىن، بالىمۇ ئۆزىنىڭ غېمىنى يەپ، ئۆزىنىڭ ئىشى بىلەن بولىدىغان گەپ. ئادەممۇ ھېلىقى بەك ياشىنىپ كەتسەكمۇ، بەك قېرىپ كەتسەكمۇ بولمايدىكەن. ئۆزىمىزنىڭكى ئىشىنى ئۆزىمىز ئوڭشاپ قىلغۇدەك ۋاقتىمدا كەتسەك بولىدىكەن، ئاداش. ھە، بالىنىڭ قولىغا قاراپ قالساق، خارلىنىپ قالغۇدەكمىز، ئاداش. ئەسكى بولسىمۇ، ياخشى بولسىمۇ، يۇرتتىكى بۇرادەرلەر بىلەن، قوشنا-قولۇملار بىلەن ئۆتسەم، ئايالىم بىلەن. شۇ خاتىرجەم تۇرمۇشكەن. ھە، كۆرۈشكىچە ئامان بول. ئۆزۈڭنى ئاسرا. ماقۇل، خوش ئەمىسە. چوڭ دادا، قانداق ئەھۋاللىرى؟ ۋاي، سالامەت تولىما؟ ياخشىما، سالامەت، ئوبدان تولىما؟ تىنچلىقمۇ؟ يالغۇز قېرىپسىنىپ ئولتۇرۇپ كېتىپلا. ئەم قېرىغاندا ئىشنىڭ ئەپتىن باشلىكەن بۇ. ماۋۇ پەرۋانىنىڭكى يەتتە خىل قاقنى قاينىتىپ ئىشلەنگەن قاق سۈيى. ئىچىپ باقسىلا، تېخى مەن ئىچمىگەن، ئاسلا. ۋاي، بولدى، رەھمەت. ئاسلا، ئاسلا. ۋاي، رەھمەت، ئاسلا، ئاسلا، رەھمەت. ئاسلا، ئاسلا. چوڭ دادا، بۇ يىل نەچچىگە كىردىلا؟ بۇ يىل 88گە كىرىپتىمەن، ئوغلۇم. باياتىن مەن بۇ يەردە بىر بوغچىمنى، بايغىمنىڭ بوغچىنى ئەتكەچ، ئېھتىياتسىزلىقتىن ئازراق دەردىڭىزنى ئاڭلاپ قالدىم. ئەمدى، مۇشۇ جەمئىيىتىمىزدە ناھايىتى ۋاپاسىز پەرزەنتلەر باركەنچۇ. ئاتا-ئانىنىڭكى خىزمەتكارىنى ياكى بولماي قاپ قالسا بەش خىل سۇغۇرتا تۆلەنگەن كارىنى يانچۇقىغا سېلىۋېلىپ، ئانىسىنى ئايرىم بىر ئۆيگە، دادىسىنى ئايرىم بىر ئۆيگە ئەكېتىپ، ئۇرۇلۇۋاتقان مائاشنىمۇ ئۆزىگە تۇتقۇزماي، دادىسى بىلەن ئانىلىرىنى 20-30 كوي پۇلى بىلەن خالىغىنىڭنى يەپ بىر ساياھەت قىلىپ كېلە دادا، يا ئانا دەپ كوچىغا چىقىرىپ قويىدىغان ئىشلار جىقكەن. شۇنىڭ ئۈچۈن مەن مۇشۇ پۈتكۈل جەمئىيىتىمىزدىكى ئاتا-ئانىسى مۇشۇنداق قىلىۋاتقان، ئاتا-ئانىنىڭكىنى يۇلۇپ ئېلىپ يەۋاتقان پەرزەنتلەر كۆرگۈچە تارقىتىپ، مۇشۇنداق پەرزەنتلەر بولۇپ قالسا، ئاتا-ئاناڭ ھايات ۋاقتىڭدا ھوشۇڭنى تېپىش. بولماي قاپ قالسا، ئاتا-ئانىنىڭ كۆڭلى يېرىم بولۇپ قېلىپ، كۆزى يۇمۇلۇپ قاپ قالسا، پەرزەنت ياخشى كۈن كۆرمەيدۇ، چوڭ دادا. توغرا، بالام. دادا بولغان، ئانا بولغان ئادەم پەرزەنتىدىن ھېچنېمە تەلەپ قىلمايدۇ. بىراق، ئاشۇ بالىلارنىڭ تۇرمۇشىنىڭ ياخشى بولۇشى، كۈندىن كۈنگە روناق تېپىشنىڭ. توغرا. ھە. بىز فىلىم ئىشلىدۇق چوڭ دادىمىز بىلەن. ھە. ئەمما بۇ ئىبرەت بولسۇن دېدۇق. ھەرگىز چوڭ دادىمىزنىڭ پەرزەنتلىرىنى ۋاپاسىز دېمىدۇق. مۇشۇنداق پەرزەنتلەر بولغانلىقى ئۈچۈن، بىز ئاڭلىغانلىقىمىز ئۈچۈن، خەق بىزگە ئىنكاس قىلغانلىقى ئۈچۈن بۇ فىلىمنى ئىشلىدۇق. بۇ فىلىمنىڭ ئاستىغا قالايمىقان پىڭلۇڭ قىلىپ، قالايمىقان بىر نەرسىلەرنى يېزىپ، ياكى چوڭ دادىمىزنى، ياكى بىز فىلىمگە چىققان بالىلارنى تىللىشىڭلارغا، ھاقارەتلىشىڭلارغا رۇخسەت يوق. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ جەمئىيىتىمىزدىكى بارلىق پەرزەنتلەر ئاتا-ئانىمىزنىڭ خىزمىتىنى مۇشۇنداق قىلىۋالايلى. ئاتا-ئانىمىزنىڭكى كۆڭلى، يۈرىكى ئاغرىپ قالمىسۇن بىزلەردىن.